مرچی منی حالا مردم بچکا لوٹائینی، موبائل دنتے وشیں لہتے گانا مان کن۔ اس افضل سامی ءِ، شرک ءِ، مراد بخش آپسری ءِ، کوہانی کہ ہرچ گلکاری ہستے، مرچی مرد راج دا ہمیشہ مان کن۔ شپ مردم گوش داری۔ فون پیداگی۔ ہلو۔ ہاں، بلے سیٹھ ڈاڈے وشے۔ اے نہ سیٹھ، ما ترا دیاں، مرچی پیمنٹ تئی کنا منی، بلے وامدار کمو ہستے، زری پرا نا۔ او، زرا ما گراں۔ ترا کاراں زراں دیاں، پریشان مبی، باندا بیا، باندا بیا۔ او، او، شر، شر۔ ہاں، بجائیں سیٹھ منی و دکان زر سجا وامدار ما داتگاں، وام اش کتگاں۔ او شمبے ءَ کمبت مزنیں زرے پہ لکھ روپیاں شمبے ءَ پرا، مرچی مرو شمبے ءَ دردے کشاں۔ تو دے دکان بچار گوں، ہاں۔ مرو شمبے ءَ لکھ کلدار پہ گرانی کایاں۔ ہاں، بس ٹھیک ہے۔ زر نہ دے، بلے ای نہ، ای گولڈی پہ کشے۔ نہ، نہ، نہ۔ ایڑ وسر کم بیانا۔ اے گو گراکانی برگا انت نا۔ ہاں۔ ہاں۔ مکش تو سک سگریٹ کشے، من حالا گپتا۔ نہ، نہ۔ یک روچ پد۔ کجا چہ پیداک ئے؟ من لوگا پیداک تی پتہ، من کدی کہ زر نہ دا تواری کن۔ پت وفات بوتا، مرچی سے پاتیاں من نشتگیں۔ اے پیری گوات منی دکان کرے وفات بی۔ واجہ موتا گارنٹی نے، اٹیکا گپتا۔ اٹیک من نزان، منی زرانی مسئلہ وڑ چلگے، وڑ زاری بداتے نا۔ تو دعا کا اللہ یہ جنت نصیب بکن، ترا وتی زرانی گمے۔ جنت نصیب بکن، وڑ منی زراں پدا کے داں۔ چلا چی بعد انشاءاللہ بیا وڑی ڈولی کنے۔ حکم چلا ما اودا وامداراں۔ تو ما چون بکنے؟ جندی و مرتا قبرستان ترا ببرن، قبر پیش بدارن۔ ما نزاناں مردم یے۔ دعای بلوٹ ای واسطہ، مغفرتی بلوٹ۔ یار اللہ تی جنت نصیبہ بکن، بلے منی پدا زرانی دیگا، اللہ شمارا پد دیگا، منی زرانی توفیق۔ شر، شر۔